چوندا آهن ته عورتن جي عشق ۾ چڱا ڀلا جوان جيڪي آهن اهي به جهڪي ويندا آهن ۽ عورتن جي عشق ۾ سڀ ڪجهه وسري ويندو آهي. هڪ بادشاهه هيو، اهو تمام وڏو شوقين هيو ماين جو. جاٿي به ڪا سهڻي عورت ڏسندو هيو، جا ته ان کي کڻي ايندو هو، جا ته ان سان شادي ڪندو هو. پوء هن چار شاديون ڪيون ۽ اهڙيون ڪجهه عورتون سهڻيون سهڻيون کڻي اچي پاڻ وٽ بند ڪري ڇڏيائين ۽ جن سان ويٺو راند کيڏندو هو. پوء هن کان بادشاهي ته وئي وسري. نه بادشاهي هلائي، نه تخت تي ويهي، جيئن ملڪ هلي ٿو پيو هلي. پوء ان ملڪ جي ماڻهن چيو، بادشاهه تخت تي به نٿو ويهي، نه وري فيصلا ٿو ڪري، اهڙو اسان کي بادشاهه ئي نه کپي. سڄو ملڪ اٿي پيو بغاوت جي لاء. جڏهن سڀ ماڻهو اچي گڏ ٿيا اتي تختگاهه تي، سو وزير جيڪي آيا سڀ نڪري آيا ٻاهر، چي ڇا آهي؟ چي اهڙو اسان کي بادشاهه ئي نه کپي، جيڪو نه تخت تي ويهي ٿو، نه فيصلا ڪري ٿو، نه وري ملڪ کي سنڀالي ٿو. اسان کي ٻيو بادشاهه هاڻي کپي. سو وزيرن هن کي چيو، هاڻ ڳالهه ٻڌو، توهان هالي وڃو، ٻه ٽي ڏينهن صبر ڪيو، اسان بادشاهه سان ڳالهائينداسين ۽ بادشاهه جي ويهندو به ۽ توهان جا فيصلا به ڪندو ۽ ملڪ به سنڀاليندو. هالي توهان وڃو، پوء به پري ڳالهه ناهي. هن سڀن وزيرن جو چوڻ ورتو ۽ سڀ ماڻهو هليا ويا. هاڻ وزير هن ڏي نياپو موڪلين پيا ته بادشاهه سلامت اچو تخت اچي سنڀاليو. توهان جو پيء گذاري ويو آهي ته هاڻي توهان نه بادشاهي ٿا سنڀاليو نه فيصلا ٿا ڪيو. سڄو ڏينهن توهان ماين جي مٿون ڪريا پيا هو. رڳي مايون به ناهن هونديون، ماين سان گڏ بادشاهي به هجي، ڪم ڪار به هجن. چي ٺيڪ آهي سڀاڻي مان ايندس. ائين ڪم هلندو رهيو. آخر هڪ ڏينهن جيڪو وڏو وزير هيو هن جي پيء جي دور جو، اهو وزير آيو سڌو محلات ۾ اندر. غلام کي چي سڏ ڪر بادشاهه کي. سڏ ڪيس. چي مان تنهنجي پيء جي دور جو وزير آهيان ۽ تنهنجو پيء منهنجو تمام گهڻو خيال رکندو هيو. جي اگر توهان صرف ماين جي مٿو ڪريا پيا هوندؤ ته هي ملڪ ڪير سنڀاليندو؟ توهان کي ملڪ به سنڀالڻو آهي، پوء ماين کي به توهان ٽيم ڏيو، اسان ته ڪونه ٿا جهليون، پر ان سان گڏوگڏ عوام کي به سنڀالڻو آ. چي عوام کي ڇا ٿيو آ؟ ملڪ کي ڇا ٿيو آ؟ چي ٿيو ته ڪجهه ڪونهي ڪو، پر توهان اچو حال احوال وٺو.